سورۃ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین۔ اللہم صل علی صلوات پڑھو آل محمد۔ پھر بھی صلوات پڑھو آل محمد دی ذات۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ہک اچی جئیں صلوات پڑھو آل محمد دی ذات۔ مجلس دے اساں آپ ہی بانی ہیں، بانی ہووݨ دی حیثیت نال اگر تہاݙی اجازت ہووے تاں ذکر شروع کر رہے ہیں۔ واہ واہ، واہ واہ، جیو، جیو۔ ہک اچی جئیں صلوات پڑھو چا آل محمد دی ذات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ہک میݙا روح بݨا کھڑا ہے بھئی قصیدہ پڑھاں۔ جو قصیدہ پڑھداں تساں گرمی ہے سݨنا کون۔ اگر تساں سݨو تاں میں قصیدہ پڑھداں۔ چلو۔ ہک ٻئی صلوات پڑھو چا آل محمد۔ قصیدہ پڑھنا چاہنا مولا علی علیہ السلام دی شان دا۔ پہلا لفظ کیا بات۔ لفظ کیا بات سمجھیندے ہو نا؟ روزانہ استعمال کریندے ہو، کیا بات ہے، فلانے بندے دی کیا بات ہے۔ قصیدے دے وچ لفظ ہے پہلا کیا بات، تے اینڈ تائیں ایہو کیا بات ہی رہوݨے۔ ہݨ ہک صلوات چا پڑھو تے قصیدہ شروع۔ ہاں، کیا بات ہے اوندی، کیا بات ہے، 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 کیا بات ہے۔ ہݨ سوال کرو نا، کہیں دی کیا بات ہے؟ کیا بات ہے؟ ہاں۔ کیا بات ہے؟ آہدے جو قرآن سݨاوے، عرشاں دے حالات ݙساوے، کیا بات ہے؟ کیا بات ہے؟ زندگی ہووے تہاݙی وی کیا بات ہے۔ توجہ کرݨی ہے، کیا بات ہے اوندی، کیا بات ہے، کیا بات ہے اوندی، کیا بات ہے، کیا بات ہے اوندی، کیا بات ہے، ہاں۔ کیا بات ہے اوندی، کیا بات ہے۔ آہدے جو قرآن سݨاوے، عرشاں دے حالات ݙساوے، کیا بات ہے، کیا بات ہے۔ تہاݙی زندگی ہووے، جتنے عزادار ٻیٹھے ہو، مرحب نے اپݨے کول ہک نجومی ٻلہایا ہویا۔ کیڑھی وجہ توں ٻلہایا ہویا؟ ایں واسطے ٻلہایا ہویا جو میکوں ماں منع کیتا ہے، حیدر نال نہیں لڑنا۔ ایں تیاری کیتی، تیار ہو کے ٹرݨ لڳا ہے۔ نجومی اڳوں آلا ہے، نجومی دے پاسے ݙیکھ کے آہدا ہے، ہٹ ونڄ، بھڄ ونڄ، اپݨی زندگی بچا۔ ہٹ ونڄ، بھڄ ونڄ، اپݨی زندگی بچا۔ آوݨ والا ہے شیر خدا۔ ہٹ ونڄ، بھڄ ونڄ، اپݨی زندگی بچا۔ آوݨ والا ہے شیر خدا، اے تاں عرشاں دے حالات وی ڄاݨدا۔ علم نجوم ڄاݨدا سارے، پتھر دے وچ ہن علم چا گاڑ، کیا بات۔ زندگی ہو۔ کیا بات ہے، زندگی ہو۔ جی ہاں، زندگی دراز ہووے، جتنے عزادار ٻیٹھے ہو، آخری قصیدہ، ایں دے وچ ہی میں مصائب پڑھݨے، کیونکہ گرمی زیادہ ہے تے پڑھݨ والے ڈھیر۔ سائیں پاک دی عظمت پڑھݨا چاہنداں، وݙی سائیں پاک۔ ہک تساں صلوات پڑھو تے میں ذکر شروع کراں۔ خدا جیندی عظمت نبی کوں ݙسائی اے، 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 خدا جیندی اللہ عظمت ݙسائی اے، کوئی عام بی بی؟ خدا جیندی عظمت نبی کوں ݙسائی اے۔ او حسنین دی ماء خدیجہ دی ڄئی اے۔ زندگی دراز ہووے۔ اللہ دا پاک فرشتہ آیا، سوہݨا نبی تبلیغ پئے کریندے۔ اللہ دا پاک فرشتہ آیا، سوہݨا نبی، اللہ پیا آہدا ای، زہرا دی عزت تیرے تے واجب، جنہاں کوں تبلیغ ٻیٹھا کریندیں انہاں تے واجب۔ اللہ پیا آہدا ای، لوکاں دے جڳ ہوندے پتر، تیݙی جڳ تے سݨ گھن دھی تیݙی۔ لوکاں دے جڳ تے ہوندے پتر وارث، تیݙی جڳ تے سݨ گھن دھی تیݙی وارث، اے چن تے ستارے تے کل اے خدائی اے۔ تے ستارے تے کل اے خدائی اے، اے دھرتی میں زہرا دے کیتے بݨ۔ تہاݙیاں زندگیاں ہوون۔ مک ڳیا فضائل۔ سائݨ خدیجہ دا آخری ٹائم ہے، اکھیں نہیں کوئی ساوݨ دے بدل۔ خدیجہ روندی پئی ہے، نبیاں دا سلطان قرآن ٻیٹھا پڑھدے۔ فرمیندے، خدیجہ روندی کیوں ہے؟ میݙی سائیں دی آواز آندی ہے، نبیاں دا سلطان، میݙا پتر کوئی نہیں، میݙی ہکا دھی ہے۔ بی بی آہدی ہے، میݙے بعد میݙی دھی نہ رووے۔ میݙی سائیں دھی دا ہتھ پکڑے، وارث دے ہتھ تے رکھ کے آہدی ہے، ایکوں کہیں اتے ونڄݨا نہ پووے، میݙے بعد میݙی زہرا نہ رو۔ ہائے۔ اتے ونڄݨا نہ پووے، میݙے بعد میݙی زہرا نہ رووے۔ وصیت خدیجہ نے جئیں سݨائی ہے، وصیت خدیجہ نے جئیں سݨائی ہے، محمد دی پڳ جھݨ کے مٹی۔ بزرگو، جوانو، ݙاݙے ہوݨی پڑھدے ہوندے ہن، ٹر ڳیا بابا، ٹر ڳئی ماں، کلی رہ ڳئی زہرا۔ جݙاں دربار دے وچ آئی ہے نا، اعلان تھیا ہے، حسین دی ماں دربار پئی آندی ہے۔ سپاہی دا اعلان کرݨا، ہک شخص جلدی دے نال اٹھے، اے ݙیکھ کے آہدے، آندی جو پئی، ایکوں توں کھڑا، ایکوں حق نہ ݙیویں توں خالی ول۔ ایکوں توں کھڑاویں، لاویں، پک لڳ ونڄس نہیں او بابے دی شاہی۔ پک لڳ ونڄس نہیں او بابے دی شاہی۔ کئی گھنٹیاں دی بی بی پیش۔ 3 گھنٹے کھڑی رہی، آہدی ہے، چاچا سلمان، میں تھک پئی۔ جتنے عزادار ٻیٹھے ہو، حق نہ ملیا، خالی ول آئی۔ بزرگ پڑھدے ہوندے، رو رو کے بابے دے روضے تے، ہائے بابا اڄ ہوندا میرا۔ میݙا بھا، اڄ میݙا بھرا ہووے۔ اے بابا اڄ آئی سند تیݙی ٹکڑاں چ تقسیم تھئی۔ سند تیݙی ٹکڑاں چ تقسیم تھئی ہے، دھی تیݙی چپ کر کے۔ آخری فقرہ۔ اساں مٹی تے ٻہہ کے روندے کیوں ہیں؟ رووݨ دی وجہ کیا ہے؟ ناسور اوں زخم کوں آہدن جیڑھا نہ مٹݨ والا زخم ہووے۔ جتنے عزادار ٻیٹھے ہو، ناسور زخم ٻہوں پراݨا، نہیں بھلے۔